عزو السلام تانا تقبلوا هابرحون قربان كوينكم فنوانا مكتال تركبوا زخبركم تعذبتنا كم يتمسيوم نلو مش استرالوه زينا وشتهاجر نوتان حيزنا هب ساعتنا ترخيبنا لنا زينا زنبولكم سامسون هايلي مكتالكم ان عدمنا دمه كاندي نتبتا زينا نسعب ኤርትራ وعلى ممكات مدرب دانت تمكرا مقربا كفيلا نبرت قولج نسدرا سوات زغبرو حاجز كم زدفو لغليصم هاغراويات غانتاتات ኤርትራ ናሚቢያን ቀዳማይ መጻረይ ግጥም ንዋንጫ ዓለም አካይደን ፕሬዝዳንት ቬኔዙዌላ ሰራዊት ሃገሩ አብዝል ዓለ ተጠንቃ ጸንሐ አዚዞም ቻይናን ኢራንን አዲመን ንዛአተው ስምምዕ ወፍሪ አሐዲሰናም ኩባንያ ህዋዌ አሜሪካ አብልዕልዩ ሳይቤሪያው ምጽንጻት ተካይድ ከም ዘላ ከሲሱ ኤርትራ ኑዴልሂ ህንዲ አብዝቃን አዘሎ መበል 14 وعلى ውዱ ሕብራት ሃገራት ምምካት ምድረበዳነት ተመኩራ ወፈራታት ምግራብን ምትእትታው መጎጎድ ሓነትና ካፊላ ጎንጎንቲ ካብ 190 ሃገራትን ዝተፈላልያ አህጉራውያን ተካላትን ዝተወከሉ አስታት 6000 ሰባት ሳተፈው ዘለው አህጉራው ዋዕላ በሰለስተ መስከረም ኣብ ዝተሰርዐ መደብ ኣብ ሚኒስትር ሕርሻ በዋና ዳይሬክተር ክፍሊ ሕርሻዊ ኤክስቴንሽን አቶ ሑሪያስ ጎዶም ዝተመርሐ ልኡኽን አምባሳደር ኤርትራ በህንዲ አቶ ዓለም ፀሐይን حملاي شفان مريت ناب نبور نمملاس إيرتران اتخطلو زلا استفلالي أقوابات حملاي وفراتات زنتبارا ببوستراتن كبعاتاتن استسنية مجلس قريبا أبتي حيالة قدسان سساتفو مدب آتو حرياس قدوم نتمكرو إيرترا بعقابن محدران بحريا وتسقاتات كمون متأتتاو تساعات التقطب مقوقود حانت بعقابا أكبابي زنتف سنتباباوي هابتو والد مسقنا دما ترى سنتباباب مقرابن محدرات فتراو ጸጋታትን ዘተኮረ አናአሒ መግለጽ ሂባም ንስተፈላልያ ሃገራትን አህጉራውያን ውድባትን ዝተወከሉ ተሳተፍቲ ንተመክሮ ኤርትራን ሜላ አቀራርቡን ዘለው ማድናቆት ድሕር ምግላጽ እተስተራረበ ቅብአታት አህጉራዊ ማህበረሰብ ንምግራብን ዕቃበ አግራብ ዝለዓለ አልቦ ክህቦ ድርኺት ዝፈጥር ኮይኑ ከም ዝረኸብዎ ገሊጾም አምባሳደር ኤርትራ በህንዲ አቶ ዓለም ፀሐይ አሞዳታ ናገዳስነት ምልዋት ተመክሮ ሃገራት በመምካት ምድረበዳነት በመጥቃስ مدربدانت حبراو بدو ስለዝኾነ በሐበራው ጻዕርን ምትሕግጋዝን ከም ዝምከታ ገንዚቦም በخلተ መስከረም ዝተኸፍተ መበል 14 وعلى ውዱ ሕብራት ሃገራት ምምካት ምድረበዳነት ክሳብ 13 መስከረም ካውጽል እዮም ሓደ ካብ ቀንዲ ክብርታት ህዝቢ ኤርትራ ምትሕግጋዝዮም እዚ ድማ ብሞራል ብዓይነት ብጉልበት ወይ ብገንዘብ ክኸውን ይኽእል ነበርትን ዘባጎል ልጅ ንስድራ ስዋዓት ዝገብሩ ሓገዝ መርአያ ናይዚዮም ወኪል ኤሪና ዳዊት መሃንሾ ንዘዳሎ ዜናው ጸብጻብ ያሲን ሳልሕ ከምብቦ እዩ ኮሚቴታት በሙቃም ኣብ ከባቢኦም ዝርከቡ ስድራ ስዋዓት ንምሕጋዝ ተበግሶታት ክወዙ ጸንሑ ነበርቲ መማሕዳራት ከባቢ ገርገፍ ተበልዲያን ኦም ሓጀርን ንኡዘባጎል ልጅ أودادبؤم بمحيال زغبرو حاجزات نمحيال كم سرحو غليصوم نساتهم نزغلصو كم مقطلتا نايتي كغبرو صنحو حاجزات امم محدار كبابي تبلديا 30 هكتار امم محدار كبابي غرغف دما 50 هكتار زحرس مريت نمنباي سترسو اتحازيو عمتاوي بكم تحريسو فرياتو نتم سدرا بيتات كم زعدل اب سمم اب استبصحلو اغاطاميوم أبو منبر كوميتا محجاز تدرس وقت أم محضر كبابي تبلديا أتو نجاس منجست أبن أم محضري محضر كبابي جرجف أتو إبراهيم عمرن أبزابو حبريتا محجاز تدرس وقت منجست رايز قدف أمام سلزيكونه هزبي تسقطات كبابي انقلبتن بمو هاد كجبرون تصنح حجازات نبار فتح بزرقاقت أجابات كم زقطلو الرقاقيتهم كالكلتش حين شدشتن تجمر مدبنا بحرشة متوار مدب زعدي يجون نحنا أنايتي مدبتي شماغل كوينا شعاع شديشة أباناتها بذا قبل حرسنا فريات شياطون تر أخلن جنزمن تر أخلن غيرنا نتم صدرنا بالسوقات نزخلن تم حلفي مدب عدلت أكاينا لما زعلزي
زاغرات نسوات أبغى سما قد منا زنبورا محاضرتي حنت عملت حريصات صنحاتنا بتوت كباب سوسان شدشت زخون يتعامي بحادي كنتاني دق سوات عدلنا نسا توماس عيبهم اتي ام محضرات كبابي تبلديا غرغفن ام حجرن توسيدو زلو تبغسو بخالوت كبابيتات كسعب مزخار ام مصاي سدراسوات ام نابرو مسرتاو لوط زمصولو ناي متياس مدب تتحيزوخم زلو قليصوم أبنبات كلا تركين زركب مع كل تكالا وبقعات يرترا كاب عسران كلتن كساب سلاسان حدا النحاسي نعززت مدبرات بوليس سلطانا هيبهم اتسلطانان من محدار مريحنة من معبال باهلي حبرا وسرح هناز متقررا ما بسرح كمون تكالاوي أسرارحا معباين فتراوي اسرح متبعان زي تعالى المنبارو وهذا البروجكت عطو يوناس قبر هيوت اب مزازمت سلطانا اب زقربت اب قليصهم اتسلطانا وهلو التمكرو تساتف تستمركوس بقعات تكالات نمرقات منبارو زحبري اكيارس راح مأكل تكالاوي بقعات إرترا دكتور أبي الهامت مريم دما زز الرقاقات استقاسمة تمهرتي أباي تاخد تكبر كل مخوان بريهم أزاز بوليسي إرترا كولونيل محارت أقاي بوغنو سراح عم قوتتار ممرحن ممئزانن زلوهم تمكرو مس زوس دوو سلطانا أوها هيدم بقبرق صرحلو نزقاسم وفلتات دما ناب مسارحتم كساقاقرو بملباو نمأكل تكالاوي بقعات إرترا مسجينهم وكيل سلطان تبوغنا اتتمهرتي الساتاف بمنبارو اب حصير غزيه زقسم وفلطت اب سرحم حجاز مخانو حبيرام امودات سلطانتي كاب ايد ازاز بوليس إرترا كولونيل محار صقاي اكير سرح ماكل تكالاو بقعات إرترا دكتور ابيل هابت مريمن محدار نزواغيندا عطو عمر حاجي حيان ورقه مسكر تعديلهم هزبي نوزبا عدو هالا بغلت تمسكرم اب نوزبو بزعبا السلاسل زلو مدبات لمعاتن تراكم ابد معنوتن زتيم ابت مسنبرت من محدارات كبابي فاعج عمطه عد مخيدا عد شرطاين ماي نهايو جن استخايد ركبات محدارتن نوزبا تو عند مسكلا دحانهم عديم كام مدلاو كساب مودعتا دما مكتتال كاب كند رقاحيتات روح مهرتي كم زخونه بمتكاس حارستات اب صبو درجه بصي حزل زرعتهم اب قفو كساب زاتو كاب غراوتهم كيتفليو ككاتاتو التلابيم اسكافنا هو زمص زل برسات اقراب بمتحوار حزبن زملكتهم اكلاتن مكت خغبرو لي سرح كم زل استقاسه اتو عند مسكل حزبي كبابيو كحلو اب كبابيو استوادد تكالات محبراوي اغرغلوت قصالنت ناي موحس حلافنت كوسد كمون تساتفنت اب معد تمرتن معزاز ابركوتو كلهم اكلات كعب الزهاخيرهم نبرت بجيدهم بزي حقي أبايت زهانتو والكسبات الرامس قمت تخوصدلهم كاب انسسا نفسب زم حلال فحمامات نمكل خال بعتب كسرح تسقمات مقعد ياد ما عالبوه قبرلو تمحت إنام أما تصاري قلت ما توانش عالم كل تشحن عسران كلتن هجرويان جانتات يرتران ناميبيان نوبي أب ساعات دحر أطري أب ستادي مسمرا زكايدو نيك قدامه إجرت أوتا بعوت هجرويت جانتا ناميبيا خلت بحالة تزازيمم أب زقتم كلتين هجرويان جانتات متات أنا عامك وأنت تبارعة هجرويت جانتا ناميبيا هقدي ما بزقت وتن كلت شتاتيا نتادي حراح عند شتات زوت أرت هجرويت جانتا يرترا خطعوة الله إلام تقتم بإيري تي في بقى تفنيهم كلاي متصاري قتم هجرويان جانتات يرتران ناميبيان زمت سورس 10 مسكرم اب ويندهوك ناميبيا ككاد مهانو تفليتهم كبرات تعذبتنا هقراو زينا حيزنا دحر زحات صار مساغريت كنملسينا مكتال متقصلو دقيمنا بخبر نعدم بريزيدنت فنزويلا نيكولاس مادورو سراويتو ابز العاله تطنقا تصنح بسلسته مسكرم تازاز محلاليفوم بريزيدنت مادورو نستازاز محلالفه كاب غوربيت هاجر كولومبيا ناي متقعد سغات كم زلو بمحباريوم بزدمات سراويت بفلاي ابتمس كولومبيا زداو بكوابيتات اب تطنقا كصنح ناي موغع امن محيال دما كاب 10 حساب 28 مسكرم لممد كايد مخانه تفليتوم كولومبيا صطاوي مرغغا فنزويلا خمزي تدلز واس بريزيدنت مادورو اذا محلاليفو زلو ناي تطنقا اواج جزياوي كم زي كون رديوم كولومبيا بزحلف ورح طري بجزاء رؤسو مراحي
መሰጋገር መንግስት ቬኔዙዌላ ምዃኑ ዝኣወጀ ህዋን ጓይዶ ደገፋ ድሕር ምግላጻ ምስ መንግስቲ ፕሬዚደንት ማዱሮ ጸንሓ ዝምድና ዝያዳ ከም ዝሸሓከረ ጸብጻባት ይጠቕሶም ፕሬዚደንት ማዱሮ ኮሎምቢያ ዝሓለፈ ዓመት ኣብ ልዕሊኡ ዘይዕውት ናይ ቅንጸላ ውዲት ኣካይዳ ምንባራ ምውቃሱ ኣይርስዕን ቻይናን ኢራንን ቅድሚ 3 ዓመታት ንዝኣተወ ናይ 400 ቢልዮን ዶላር ስምምዕ ወፍራ ሓዲሰኖም እቲ ናይ ምሕዳስ ስምምዕ ሚኒስተር ጉዳያት ወፃኢ ኢራን መሐመድ ጃቫድ ዛሪፍ ዝሓለፈ ወርሒ ነሓሰ ኣብ ቻይና ኣብ ዝበፅሓሉ እዋን ዝተበፅሐ ክኸውን እንከሎ ኣብዚ ሳልስቲ እዚ ተቃሊሖም ብመሰረት ክልታዊ ስምምዕ ቻይና 280 ቢልዮን ዶላር ኣብ ምምዕባል ጽላት ነዳድን ባህርያዊ ጋዝን ኢራን ዝተረፈ 120 ቢልዮን ዶላር ድማ ምህናፅን ምጽጋንን ትሕቲ ቅርፂ መጓዓዝያት ሃገር ከተውዕሎ ምዃና ተፈሊጦም እቲ ናይ 120 ቢልዮን ዶላር ወፍሪ ኣካል ተበግሶ ሓደ ቅናት ሓደ መንገዲ ምዃኑ ዝጠቐሰት ቻይና ንክልቲአን ሃገራት ብማዕረ ዘርብሕ ምዃኑ ረድያ ቻይና ኣብ ኢራን እትገብሮ ዘላ ገዚፍ ወፍሪ ምስታ ኣሜሪካን ቁጠባ ኢራን ንምድኻም እተካይዶ ዘላ ንጥፈታት ዝጻረር ምዃኑ ዝገልጹ ተንተንቲ ምምሕዳር ፕሬዚደንት ትራምፕ ተቃውሞ ከርኢ ከም ዝኽእል ይእምቱም ቻይናዊ ኩባንያ ቴክኖሎጂ መራኸቢታት ህዋዌ ኣሜሪካ ኣብ ልዕሊኡ ሳይበርያዊ ምጽንጻን ተካይድ ከም ዘላ ከሲሶም ኣሜሪካን ህዋዌ ንምድኻም ኣብ ልዕሊ መርበባትን ሰራሕተኛታትን ጽዑቕ ምጽንጻን ከም እትገብር እዮም ኣካየድቲ ናይቲ ኩባንያ ብ3 መስከረም ሓቢሮም ይኹን እምበር ነቲ ወቐሳ ብዝምልከት ብወገን ኣሜሪካ ዝወፀ መግለፂ ዛጊት የለን ብጉዳይ ንግዲ ምስ ቻይና ተፈሓፊሓ ዘላ ኣሜሪካ ነቲ ግዙፍ ኩባንያ ኣብ ጸሊም መዝገብ ከም ዘስፈረቶ ጸብጻባት ይጠቕሶም ነቲ ኩባንያ ብጸጥታዊ ጉዳይ ከም እትጥርጥሮ ትገልጽ ኣሜሪካ መሻርክታ ፍርያቱ ከይሽምታውን ክትጉስጉስ ምጽናሓ ይሕበር ይኹን እምበር ቻይና እቲ ወቐሳ ጭብጢ ከም ዘይብሉ ብምሕባር ኣሉታዊ ምላሽ ክትህበሉ ጸኒሓላ ቅልጡፍ ገዝጋዝ ዘመዝግብ ዘሎ ኩባንያ ቴክኖሎጂ መራኸቢታት ህዋዌ ኣብ ዕዳጋታት ዓለም ዓብላሊ እናኾነ ይመጽእ ከም ዘሎ ዝፍለጥ እዩ ኣብ ሪፓብሊክ ደቡብ ኣፍሪቃ ጽልኣት ወጻእተኛታት ብዝመንቀልዩ ሓድሽ ናዕቢ ሰብኣውን ንዋታውን ክሳራታት ኣውሪዶም በቲ ኣብ ሳልስቲ እዚ ኣብ ከተማ ጆሃንስበርግ ዝተኸስተ ናዕቢ ብውሕዱ 5 ሰባት ክቕተሉ እንከለዉ 10ታት ከም ዝቆሰሉ መንግስታዊ ጸብጻባት ሃገር ሓቢሮም ብዘይካዚ በቲ ናዕቢ ብርክት ዝበለ ንብረት ከም እተዘምተን ከም እተዓጸለን ክፍለጥ ተኻኢሉሎም ብዙሓት ወጻእተኛታት ዕላማ ናይ ተከስተት ከም ዝኾኑ ዝሓበረ ፖሊስታ ከተማ ልዕሊ 100 ገበነኛታት ኣብ ትሕቲ ቀይዲ ከም ዝኣተው ረድዩ ነቲ ናዕቢ ዝኾነ መንግስቲ ደቡብ ኣፍሪቃ ኣብ ከተማ ጆሃንስበርግ ተወሰኽቲ ሓይልታት ጸጥታን ፖሊስን ኣዋፊሩሎም ኣብ ደቡብ ኣፍሪቃ ብሓፈሻ ከተማ ጆሃንስበርግ ድማ ብፍላይ ጽልኣት ወጻእተኛታት ዝመንቀልዩ ናዕቢ ክውላዕ ናይ ፈለማ ከም ዘይኮነ ዝሕብሩ ጸብጻባት ብሰንኩ ሰብኣውን ንዋታውን ክሳራታት ከም ዝወርድ የረድኡ ፓኪስታን ብጉዳይ ዞባ ካሽሚር ምስ ህንዲ ኣብ ዳግማይ ወተሃደራዊ ረፅሚ ክትኣቱ ከም ዘይትደልፍ ሊጣ ቀዳማይ ሚኒስተር ሃገር ዕምራን ኻን ብ3 መስከረም ኣብ ዝሃቦ መግለጺ ክውሰድ ዝኽእል ወተሃደራዊ ስጉምቲ ንክልቲአን ሃገራት ጥራይ ዘይኮነ ነቲ ዞባውን ናብ ጸጥታዊ ወጥሪ ከም ዝሸሞ ብምጥቃስ ሃገሩ ከም ኣማራጺ ከም ዘይትርዮን ከም ዘይትመርጾን ኣረድዮም ወነንቲ ኒውክሌሳዊ ኣጽዋር ዝኾና ፓኪስታንን ህንድን ናቐዲመን ብጉዳይ ካሽሚር 3 ግዜ ወተሃደራዊ ረፅሚ ከም ዝኣተዋ ጸብጻባት ይጠቕሶም ህንድን እተመሓድሮ ክፋል ዞባ ካሽሚር ተዋሂቡ ንጸንሐ መሰር ርእሰ ምሕደራ ዘፍቅድ ቅዋም ድሕሪ ምስራዛ ኣብ መንጎ ክልቲአን ሃገራት ዝጸንሐ ዘይምቅዳው ከም ይሸሓከረ ኣይርስዕን እቲ ስጉምቲ ዘይሕጋዊ ምዃኑ እትወቅስ ፓኪስታን መንግስቲ ህንዲ ዳግመ ግምት ክገብረሉ ክትጽውዕ ጸኒሓላ ይኹን እምበር ህንዲ ንዝወሰደቶ ስጉምቲ ከም ዘይትቕይሮ ትሕብር ብምህላዋ ክልቲአን ሃገራት ኣብ ሓድሽ ወተሃደራዊ ግጭት ከይኣትዋ ስግኣት ሓያሎ ወገናት ኮይኑሎም ኣሜሪካ ብ3 መስከረም ኣብ ልዕሊ ትካል ጠፈራዊ መደባት ኢራን እገዳ ጽኒዓ እዚ ሓድሽ እገዳ ኢራን ጠፈራዊ ንጥፈታት ከይተካይድ ዝኽልክል ምዃኑ ቤት ጽሕፈት ጉዳያት ወፃኢ ኣሜሪካ ፍሊጡሎም እዚ እገዳ እዚ ኢራን ኒውክሌሳዊ ንጥፈታት ከተቋርፅን ኣብ ልዕሊኣ ቁጠባዊ ጻውጢ ንምፍጣርን ተርኡ ከም ዝጻወት እዩ እቲ ቤት ጽሕፈት ብተወሳኺ ዘረድም ኣሜሪካ ጠፈራዊ ንጥፈታት ኢራን ምስ ኒውክሌሳዊ መደባታ ቀጣዊ ምትእስሳር ከም ዘለዎ ብምሕባር ኣብ ልዕሊኡ እገዳ ከተጽንዕ ከም እትኽእል ክትእምት ጸኒሓ ናይ መወዳእታ ዜና
حيل أير سوريا بسادس تزيا بمعربة وشنا خاجروا قبل على زركب معسكر حيل أير علمان زجبر متقعة السبع البنفرت خمسة كان حبيرهم تجنا علامة أوكي وقع زمخنا متقعتي بمن كم اتفت مزجلت الزرزر حبريتا كوانت زيلة من قصة سوريا جنا بقداميان حيل تستفت من بارجليت اللهم حيل أير سوريا متقعة تأير المسائل كمكن زنا يفعل ما كم زي كونز حبرت سبسبات زحلفوا ورحنا حسون معربة وشنا خاجروا نزركب وتهدراو معسكر علمان زجبرت مساسال متقعتي كم زفشة يردهم سوريا سلستم يتستسميت أرى مسائل كابروسيا دحر مركبة عامل كل خلا كم زحيلن هيك أربعة عزبتي تعصم زو خبركم تعزبتي نايلو مش زينة هابزي تفتسيم الله بمكتالكم نمسجن سنة إليتي لومي ربع أبس عاتات دحر قطرة هجرات كانت إيرترا مسنا ميبيا ناي قدام إجري متصاري وانج عالم صوتا أكيدالام نزي زملكت سبسبالنام Commissioner, Ambassador, General President Federation also Eitra Atul Syaz Abraham, Aban Fersana Akan Federation also Namibia, Mr. Siren Namida Nadu. Now we kindly invite our honorable guests, Ambassador Zunit Safle, Commissioner of Culture and Sport, Mr. Cyril, Namibian Football Federation Executive Committee, and President of the Asian Football Federation, Mr. Syaz Abraham. إذا حجب الله زولنا جانتا سناوي مالا زولي أجراوي جانتا بوسو أجري ناميبيا. The footballers wearing the blue jersey are from the Namibian national team. Councilor Sidat Namazala, Ganta Bosogri Erkan. Moral Nagarawi Ganta Bosogri.
لومي أب ساعات دحر قطري ناي مصاري وانچ عالم 2022 أب منغو هاجراوያን ጋንታታት ኤርትራን ናሚቢያን ናይ ቀዳማይ እግሪ ጾታ ብስታዲየም አስመራ ተሰላሲሉ ክልቲአን ሃገራውያን ጋንታታት ድማ ሃገራዊ መዝሙራን ድሕሪ ምዝማሩ Following is the Eritrean national anthem. ማእከላይ ዳኛ ናይ ትግጥም ጸወታ ክጅምር ትሕብር ፊስካ ነፍሐም ትግጥም ድማ በአሽሓት ዝቁጽሩ ኣፍቀርቲ ናይ ተዓውድ ስፖርት በአካል ተረኺቦም ተዓዚቦም ሞዮም ኣብ ፈለማ ደቂቃ ድማ ሃገራዊት ጋንታ ኤርትራ ንጸወታ ክትቅልሶ ከኣለት ከም መሰረት ናይ ድማ ኣዝየን ጽቡቃት ኳዓሳሱ ንፈትነ ኣብቂዓም ይኹን እምበር ሓላዊ ልዳት ናሚብያ ሎይድ ነተን ኣዝየን ሓደገኛታት ኳዓሳሱ ብዘይ ዝኾነ ጸገሚኡ ኣድሒንወን ድሕሪ ግዜ ዝተበራበሩ ተጻወቲ ሪቻርድ ሳማርያ ንሓላዊ ልዳት ኤርትራ ኬብሮን ሰለሞን ክሕክሕዎ ጀመሩ ይኹን እምበር ሸቶ ክረኽቡ ይከኣሉን ንዕረፍቲ ድማ ብዘይ ሸቶ ወፅአን ድሕሪ ዕረፍቲ ኣብ መበል 50 ደቂቃ ናሚባውያን ካብታ ኣብ ዝግጥም ዝበለጸ ምንቅስቓስ ዝረኣየ ተጻወታዮም ሻለሉሊ ኣቢሎም ብዝረኸብዎ ሸቶ ድማ መሪሕነት ይትግጥም ሒዞም ኣብ ትሕቲ ኣሰልጣኒ ዓለም ሰገድ ኤፍሬም ኮይኖም ንጸወቶም ዘካይዱ ዝነበሩ ኤርትራ ንዝተመዝግበቶም ንምሕዋይ ብህድኣት እኳ እንተተበገሱ ኣብ ልዳት ዝበጽሕሉ ዝነበሩ ኩዕሶ ብተኸላኸልቲ ናሚብያ ይምንጠሉ ነይሮም በዚ መሰረት ኣብ መልሰ መጥቃዕቲ ሓያል ዓንዲ ሕቆ ዝሃነጹ ናሚባውያን ድሕሪ 8 ደቂቃ ካልእቲ ብጌጋ እሰይ ተስፋይ ንዝተመዝግበት ሸቶ ቢሎም ንዝነበረ ውጽኢት ናብ 2 ባዶ ክዕርጉ ከኣሉ ይኹን እምበር ሃገራዊት ጋንታ ኤርትራ ኣብ ጸወታ ከለዉ ብዘርኣይዎ ናይ ምርድዳእ መንፈስ ንተጻወቲ ናሚብያ ሸበልበል ከእትውሎም ከኣሉ ከም መሰረት ጽቡቕ ጸወቶም ድማ ኣብ መበል 5 ደቂቃ ብናይ ኩሎም ትሕጋዝ ንዝመጸት ኩዕሶ ዓሊ ሱሌማን ምሰኪዕት ኣዋሃይድዋ ሃገራዊት ጋንታ ኤርትራ በጣም ሄኖክ ናግሮት ጋንታ ኤርትራ ባዓቂ ተስፋት ብሸቶ ካብ ዓሊ ሱሌማን ባዓቂ ብኩሉ ነገር ኣብ ብልሱ ዝኾነት ሃገራዊት ጋንታ ኤርትራ ቀዳሚት ሸቶ ኣብ ስታዲየም ንመጻሪ ዋንጫ ዓለም 2022 ኣብ ልዕሊ ናሚብያ ኣመስግባላ ክቡራት ተዓዘብቲ ጸወታ ብመሪሕነት ናሚብያ 2-1 ይቕጽል ድሕሪ ዛ ሸቶ ትንፋስ ዘሩ ኣባላት ሃገራዊት ጋንታ ኤርትራ ነቲ ብዘይ ምቁራጽ ሞራሉ ዝህብ ዝነበረ ተዓዛቢ ኣፉ ማይ ዘምዓጓ ኩዓሳሱ ንፈትነ ኣብቂዖም እዮም ይኹን እምበር ሓሳብ ልቦም ክሰምረሎም ኣይከኣለን በዚ መሰረት ካልእ ተወሳኺ ዝተመዘገበ ሸቶ ብዘይምንባሩ እቲ ግጥም 2-1 ብዓወት ናሚብያ ተዛዚሙ 10 መስከረም ሃገራዊት ጋንታ ኤርትራ ናይ ካልኣይ እግሪ ጸወታ ናብ ናሚብያ ተጓዒዛ በተካይደ ድማ ከተቋምት ተገዲዳላ ክቡራት ተዓዘብትና ንሎም ዕለት ዝተዳለወ ዜና ስፖርት ኣብዚ ተዛዚሙሎም